اڳوڻي صدر آصف زرداري جي قافلي جي سربراهه چوڌري شجاعت سان ملاقات، آصف زرداري چوڌري شجاعت جي رهائشگاهه پهچي ساڻس ملاقات ڪئي. ملاقات دوران چوڌري شجاعت، طارق بشير چيما ۽ رخسانه بنگش به موجود هئا. آصف زرداري ۽ چوڌري شجاعت حسين جي ملڪ ۽ پنجاب جي سياسي صورتحال تي ڳالهه ٻولهه ڪئي. ये पन बिजली, ये शमसी तवानाई, ये हवा, पाकिस्तान का अपना कोयला, ये तो हमने इस्तेमाल ना किया। दिन रात तेल इंपोर्ट हो रहा है और ऑयल इंपोर्ट हो रहा है और ये कार्टल्स ये डिक्टेट कर रहे हैं terms. I think time is come we give them a shut up call. तामीर और तरक्की वो अमल से होती है, मुसलसल अमल से, नारों से और धरनों से नहीं होती और खराबी से नहीं होती। जब तक के मुल्क के अंदर हमारे एक पॉलिटिकल स्टेबिलिटी नहीं आएगी, तरक्की आगे नहीं होगी। इसलिए नारे ना लगाएं और अमल पहम अमल से कौम को साबित करें। ये है हमारी परफॉर्मेंस और मैं समझता हूं कि उसके लिए हम सबको इकट्ठा होना होगा, अपने इख्तलाफात से बालातर होकर, अपनी ज़ाती पसंद और नापसंद से बालातर होकर हमें पाकिस्तान की खिदमत करनी होगी। روئڻ ۽ پٽڻ، تماشن يا ڌرڻن سان ڪجهه ناهي ٿيندو، معاشي ترقي لاء ملڪ ۾ سياسي استحڪام هئڻ ضروري آهي. اهي ڪهڙيون قوتون هيون جن پن بجلي، ونڊ پاور ۽ شمسي توانائي جي منصوبن تي ڪم ڪرڻ کان روڪيو؟ منگلا ڊيم جي ۾ پن بجلي جي ٻن يونٽس جي ريفريشمينٽ منصوبي جي افتتاحي تقريب کي خطاب ڪندي وزيراعظم چيو ٿر جو ڪوئلو دنيا ۾ ڪوئلي جو سڀ کان وڏو ذخيرو آهي جنهن مان بجلي پيدا ڪرڻ تي ڪم ڪري رهيا آهيون، ٻوڏ سبب پاڪستان ۾ وڏي تباهي آئي آهي، موسمياتي تبديلي تي پاڪستان کي انصاف گهرجي. روس پاڪستان کي پيٽرول ۽ ڊيزل رعايتي اگهن تي ڏيڻ لاء راضي ٿي ويو. پيٽروليم واري مملڪتي وزير مصدق ملڪ چيو آهي ته روس جو دورو انسان جي اميدن کان وڌيڪ ڪامياب رهيو. جنوري جي ٻئي هفتي دوران روس جو سرڪاري وفد توانائي واري وزير جي دورو ڪندو. روس روس کان ايل اين جي خريداري تي به ڳالهيون هلندڙ آهن. برسات ۽ ٻوڏ ۾ ماڻهن جو وڏو نقصان ٿيو آهي، 62,000 کان وڌيڪ خاندان متاثر ٿيا، اڪثر علائقن مان پاڻي نيڪال ٿي چڪو آهي، متاثرن جي مدد لاء ايشين ترقياتي بئنڪ 200 ارب رپيا ڊالر مهيا ڪندي جڏهن ته گهرن جي اڏاوت لاء في گهر 33 لک رپيا ڏينداسين. وڏي وزير مراد علي شاهه سنڌ اسيمبلي ۾ ٻوڏ جي صورتحال بابت تفصيلي ٻڌائي چيو ته سنڌ جي اڪثر علائقن مان برساتي پاڻي نيڪال ٿيو آهي، 20 لک ايڪڙن تي ڪڻڪ جي پوکي ٿي چڪي آهي، ڪڻڪ جو في مڻ اگهه 4000 رپيا مقرر ڪيو ويو آهي، خيرپور ۽ قمبر شهدادڪوٽ ضلعن ۾ اڃا پاڻي موجود آهي، ٻوڏ متاثرن ۾ 23,99,000 راشن بيگز ورهائي چڪا آهيون، رليف جي ڪم لاء ترقياتي بجيٽ مان 87 ارب رپيا ڪٽوتي ڪئي آهي، ورلڊ بئنڪ سان ڳالهيون جاري آهن، رقم جو معاملو ڊونرز ڪانفرنس ۾ رکنداسين. اليڪشن ڪميشن عمران خان جي نااهليء بعد کيس پارٽي چيئرمين شپ تان هٽائڻ لاء ڪارروائي شروع ڪري ڇڏي. ذريعن جو چوڻ آهي ته اليڪشن ڪميشن عمران خان کي پارٽي سربراهه تان هٽائڻ لاء نوٽيس جاري ڪري ڇڏيو آهي. عمران خان کي پارٽي چيئرمين جي عهدي تان هٽائڻ واري ڪيس جي ٻڌڻي 13 ڊسمبر تي ٿيندي. پي. پي ٽي آء اڳواڻ ۽ اڳوڻي وفاقي وزير حماد اظهر چيو آهي ته پاڪستان ڏيوالي نڪرڻ جو خطرو پيدا ٿي ويو آهي، مختلف شين جي کوٽ خطرناڪ سطح تي پهچي چڪي آهي، مارڪيٽ ۾ ڊالر جي کوٽ ڏيوالي کي ظاهر ڪري ٿي. لاهور ۾ پريس ڪانفرنس ڪندي حماد اظهر چيو ته معيشت اڳ ئي وڏي بحران جو شڪار آهي، حڪومت چين ۽ I M F جي آسري تي ويٺل آهي. Uttar Waziristan ۾ security forces جو آپريشن، 5 دهشتگرد مارجي ويا، پاڪ فوج جو هڪ جوان شهيد. I S P R موجب اتر وزيرستان ۾ دهشتگردن خلاف ڳجهي اطلاع تي آپريشن ڪيو ويو، آپريشن دوران 5 دهشتگرد مارجي ويا، مارجي ويل دهشتگردن وٽان هٿيار ۽ بارودي مواد هٿ آيو آهي، دهشتگردن سان جهيڙيندي سپاهي ناصر خان شهادت ماڻي آهي، مارجي ويل دهشتگردن سيڪيورٽي فورسز تي حملي ۾ ملوث هئا. फैसला ये किया गया है कि एंटी करप्शन डिपार्टमेंट वफाकी हुकूमत से रुजू करेगा ताकि कानून के मुताबिक इंटरपोल के जरिए रेड वारंट साबका डिप्टी कमिश्नर नौशेरो फिरोज के इशू किए जा सके और उनको गिरफ्तार करके पाकिस्तान वापस लाया जाए ताकि कानून के मुताबिक कार्रवाई हो सके। इस हवाले से हुकूमत सिंध NHA के साथ रेगुलरली कांटेक्ट में है, इन टच है और बरवक्त सिंध हुकूमत की कार्रवाई की वजह से जो बरवक्त हमने FIR काटी, हम मटियारी से 42 करोड़ रुपए रिकवर करने में कामयाब हो पाए और चूंकि हमने बरवक्त नौशेरो फिरोज के लिए भी इंक्वायरी स्टार्ट कर दी थी तो हम ऐसे शवाहिद हासिल करने में कामयाब हो गए जो कि इरेगुलरिटीज और इलीगैलिटीज को कंफर्म करती है। سنڌ حڪومت پاران سکر حيدرآباد موٽر وي اسڪينڊل کانپوء پرڏيهه فرار ٿي ويل اڳوڻي ڊي سي نوشهروفيروز تاشفين عالم کي انٽرپول ذريعي گرفتار ڪري ڏيهه آڻڻ جو فيصلو، ريڊ وارنٽ جاري ڪرڻ لاء وفاقي سرڪار کي درخواست ڏني ويندي. سنڌ حڪومت جي ترجمان مرتضيٰ وهاب چيو آهي ته اڳوڻو ڊي سي نوشهروفيروز 18 نومبر کان فرار آهي، کيس ڏيهه آڻي شفاف جاچ ڪرائي ويندي. مٽياري مان هڙپ ڪيل 42 ڪروڙ رپيا واپس ڪرائي قومي ناڻي ۾ جمع ڪرايا آهن، سموري رقم واپس ڪرائي ڪرپشن ۾ ملوث عملدارن خلاف قانون موجب ڪارروائي ڪئي ويندي، پارٽي قيادت جڏهن چوندي ايڊمنسٽريٽر جي عهدي تان استعيفيٰ ڏئي ڇڏيندس. موٽر وي ايم سڪس لاء زمين جي خريداري ۾ ڪرپشن جي جاچ ۾ اڳڀرائي، وڌيڪ 7 جوابدار گرفتار، anti corruption D C Naushahro Feroze جي آفيس تي ڇاپو هڻي اڳوڻي ڊي سي جي پي عزيز انصاري، اڳوڻي accountant Rustam Khoso ۽ social welfare officer Sajjad Memon سميت 7 ڄڻن کي گرفتار ڪري ورتو، گرفتار ٿيلن ۾ مختيارڪار محرابپور شفيق سومرو، تپيدار غلام حقاني ۽ ٻيا به شامل. بااثر رحمت الله سولنگي جي پراپرٽي سيل ڪرڻ لاء ڪارروائي، سندس بنگلي تي پوليس جو ڇاپو، سندس 3 ملازم نصير سولنگي، مختيار ۽ هاشم سولنگي گرفتار، بنگلي ٻاهران پوليس پڪٽ قائم، رحمت الله سولنگي جي پرڏيهه فرار ٿيڻ جا اطلاع، نيب سکر ڊي سي آفيس جي عملي تپيدارن ۽ کاتيدارن کي طلب ڪري ورتو، ڀريا سٽي ۾ مختيارڪار آفيس تي اينٽي ڪرپشن جو ڇاپو، رڪارڊ تي وٺي ڇڏيو، اينٽي ڪرپشن پاران 13 ڄڻن خلاف ڪيس داخل ڪيو ويو. پنجاب جي وڏي وزير چوڌري پرويز الاهي چئن مهينن تائين اسيمبليون ٽوڙڻ واري امڪان کي رد ڪري ڇڏيو. اڳوڻي army chief general retired Qamar Javed Bajwa تي ڊبل گيم بابت عمران خان جا الزام به بي بنياد قرار. نجي ٽي وي کي انٽرويو ڏيندي چوڌري پرويز الاهي چيو ته جنرل باجوا کيس عمران جو ساٿ ڏيڻ لاء چيو هو، عمران خان پاران مير صادق ۽ مير جعفر جا لقب ڏيڻ مناسب نه هو، چئن مهينن تائين پنجاب اسيمبلي ٽوڙڻ نه ڏينداسين، عمران خان کي واضح چيو هو ته فوجي آفيسرن يا ججز تي ايف I R نٿي ڪڍ سگهجي، عثمان بوزدار 4 سال ضايع ڪيا، منهنجي ڳالهه مڃي وڃي هان ته تحريڪ انصاف جو نقصان نه ٿئي هان. حڪومت سان غير رسمي رابطا جاري آهن، فوج ۽ عدليا سان ويڇا وڌائڻ نٿا چاهيون. اسان لاڳاپا بهتر ڪرڻ چاهيون ٿا پر حڪومت لاڳاپن کي خراب ڪرڻ جي ڪوشش ڪري رهي آهي. فواد چوڌري ميڊيا سان ڳالهائيندي چيو ته اسان جي ڪوشش آهي ته عام اليڪشن طرف وڌون، قاف ليگ پي ٽي آء جي اتحادي آهي ۽ رهندي. پرويز الاهي ۽ مونس الاهي سان ملاقات ٿي آهي، معاملا صلاح مشوري سان اڳتي وڌائينداسين، ڪو به آئين ۽ قانون کان مٿانهون قدم نه کنيو ويندو. قافلي جي اڳواڻ ۽ وفاقي وزير چوڌري سالڪ حسين چيو آهي ته پي ڊي ايم پرويز الاهي کي وڏو وزير نامزد نه ڪري هان ته عمران خان کيس سي ايم نه بڻائي هان. ٽوئيٽ بيان ۾ چوڌري سالڪ چيو آهي ته پي ڊي ايم جو ساٿ ڏيڻ قافلي جو اندروني فيصلو هو. چوڌري شجاعت ۽ پرويز الاهي به پارلياماني ميمبرن سان صلاح بعد فيصلو ڪيو هو. Chaudhry Shujaat Hussain P D M کي ڏنل زبان پوري ڪرڻ لاء پرويز الاهي تي ڪافي زور ڀريو هو. لاهور هاء ڪورٽ عدليه مخالف تقريرن تي پي ٽي آء جي مرڪزي سيڪريٽري جنرل اسد عمر کي توهيني عدالت جو نوٽيس جاري ڪري ڇڏيو. Rawalpindi bench P T I جي ڌرڻن خلاف درخواست تي اسد عمر کي 7 ڊسمبر تي ذاتي حيثيت ۾ طلب ڪري ورتو. اسد عمر جي تقرير جو وڊيو ۽ ٽرانسڪرپٽ به پيش ڪرڻ جو حڪم. عدالت ريمارڪس ڏيندي چيو ته اسد عمر 26 نومبر واري جلسي ۾ ججز کي نشانو بڻائي عدالتن کي تڪراري بڻايو، عدالتن خلاف توهين جوڳا لفظ استعمال ڪيا. جسٽس جواد حسن ريمارڪس ۾ چيو ته آئين جي آرٽيڪل 14 تحت ڪنهن به اداري يا شخص کي تڪراري نٿو بڻائي سگهجي، عدالت کي آرٽيڪل 204 بي تحت سزا ڏيڻ جو اختيار آهي. پاڪستان جي پرڏيهي ترجمان چيو آهي ته ڪابل ۾ پاڪستان جي هيڊ آف مشن تي حملي جي جاچ جاري آهي ۽ افغان انتظاميا سان رابطي ۾ آهيون، يقين آهي ته معاملي جي جاچ مڪمل ٿيندي ۽ ذميوارن جو احتساب ٿيندو. جهلم ۾ ميجر محمد اڪرم شهيد نشان حيدر جي 51 هين ورسي ملهائي وئي. G O C major general Nadeem Ashraf شهيد جي مزار تي گلن جي چادر چاڙهي. I S P R مطابق پاڪ فوج جي چست جٿي گارڊ آف آنر پيش ڪيو. تقريب ۾ سول، عسڪري قيادت ۽ شهيد جي وارثن شرڪت ڪئي. ڇهين مهيني ۾ شان هلو بند ٿي رهي ستين اٺين نوين مهيني کان پوء وڃي کلي ٿو ڏهين ۾ هتي کلي ٿو پوء ان کان پوء اسان جو اهو ڪاروبار آهي ڪيڏي مهل ديهاڙي ملندي آهي ويندا آهيون نه ته ويٺا هوندا آهيون. ٽي چار مهينا ته پڪا آهن برساتين هي ايڏو پاڻي بيٺو آهي جاڳ هاڻ نٿا چالو ٿين ته ماڻهو ڪيڏانهن ويندو غريب ماڻهو. 100 رپيا آهي اسان جي مزدوري 300 رپيا اهو ڏئي ٿو جمع ڪري ٿو وري ڇهه مهينا وري اهو ڇهه مهيني ۾ وري معنيٰ اسان جو معنيٰ خرچ به ٿئي ٿو وري اهو لاهي ٿو. سنڌ جي پهرين سنڌي سيٽلائيٽ چينل ۽ ماروئڙن جو آواز سڀ کان پهرين اعليٰ ايوانن تائين پهچائيندڙ ڪي ٽي اين نيوز لاء عالمي award Hilal Ahmar society ۽ centre for excellence in journalism پاران ٻوڏ دوران انساني بنيادن تي بهترين رپورٽنگ جو ايوارڊ ڏنو ويو. ميرپورخاص ضلعي ۾ ٻوڏ دوران سرن جي بٺن تي ڪم ڪندڙ مزدورن جي خراب حالت کي ڪي ٽي اين نيوز جي رپورٽر شاهد خاصخيلي منظر تي آندو هو. ڪراچي ۾ تقريب دوران عالمي Hilal Ahmar society centre for excellence in journalism پاران ملڪ جي نامياري صحافي Wusat Ullah Khan K T N news جي رپورٽر شاهد خاصخيلي کي ايوارڊ ڏنو. ٻوڏ دوران انساني بنيادن تي ڪيل رپورٽنگ بابت سموري ملڪ مان صحافين کان سندن رپورٽس ايوارڊ جي نامزدگي لاء گهرايون ويون هيون. Jamshoro police Sindh university جي مبينا طور گم ڪيل پنج شاگردن مان چئن شاگردن جي گرفتاري ظاهر ڪري ڇڏي، پوليس شاگردن کي عدالت ۾ پيش ڪري ڇڏيو، هڪ شاگرد نظام سومرو کي ظاهر نه ڪيو ويو، امر آڪاش لاکو، زوهيب لاکو، ارسلان آريسر ۽ قدوس آريسر کي پوليس فرسٽ سول جج جڊيشل مئجسٽريٽ جي عدالت ۾ پيش ڪيو، عدالت شاگردن جو 14 ڏينهن جو جسماني رمانڊ ڏيڻ واري استدعا رد ڪندي کيس ڪيس دهشتگرد ٽوڙ عدالت منتقل ڪري ڇڏيو، ٺري ميرواهه ۾ ايڪتا ڏهاڙو ملهائڻ تي 18 نوجوانن تي ڪيس داخل ڪري ڇڏيو. سنڌ حڪومت ڪرپشن الزام هيٺ آيل officer Waqar Ahmed Qadri Thar coal water works Mirpurkhas جو پروجيڪٽ ڊائريڪٽر مقرر، نوٽيفڪيشن جاري، R B O D two ۾ corruption جي الزام هيٺ آيل وقار احمد کي 20 گريڊ ۾ ترقي ڏئي پي ڊي مقرر ڪيو ويو، فيبروري 2020 ۾ اسڪينڊل بابت اينٽي ڪرپشن ٽيڪنيڪل رپورٽ ۾ 17 ڪامورن کي ذميوار قرار ڏنو ويو هو، جن ۾ وقار احمد قادري به شامل هو.